ادخل ادخل. والله بس كذا دمر البيت. بالتوفيق يا ولد. تعال. قطع الله ذا الوجه اللي تقول stupid accent مدري ايش اسمه. استغفر الله. اتحداك والله اتحداك. يا لا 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 والله اتحداك. لا لا. والله اتحداك. والله اتحداك. هذا المجنون. لا والله لا اضغط والله. والله اضغط العماني تكفى خليه يبين. لا والله. يا لا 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 يا لا لا انا لا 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 قريبه لا. ترى شوف والله لا. وقف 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 اثبت. طب دقيقة بالله دقيقة وقف وقف كذا. فاضية. قول والله. والله. ها مين اللي فضاها؟ بس جانا خصم على الفاضي. خصم على الفاضي حرام بالله يرحلوك. اي والله يرحلوك. سعد والله غلط والله غلط. انا جايب كوب شاهي. ليش مدمرين الدنيا كذا؟ هذا مدمرة وايد. والله ترى مالك داعي تشيل العقال يا اخوي. منو؟ انا كنت ابي اجلدهم. مين اللي قال توالات برا دم؟ هذا عمر الملح متبرع ب 250. سامجه. طب اطلع برا ما حط براي. طيب. وين وش سويت؟ ما حد لمسك. انت اللي والله ما ادري فين راح. طيب وش هذا اللبس؟ هذا لبس كشخه خليجية. كشخه خليجية. اهم شيء عارف انك كشخه يعني؟ والله بالله كيف؟ ترى عادك ما قد شفتني وانا اسوي الكوبرا. الحين لا لا كذا والله. ولا عيال. ها؟ ولا عيال. ايش دراني يا ابوي مخلف انا. نص القرية ما موجودين. ها؟ نص القرية. قل والله. مسافرين برا يتنزهون. قل والله هل هم ليس موجودين ها هنا؟ ليش خلاص متنبي صرت حقيقي؟ اي والله. ابغى اقول متنبي ايش القصيدة. يا اخي والله بيتعبون. بقول العيال طلعوا متى الصباح صح؟ بقول موالي انت انا عندي انا من اليوم انا جاي هنا. انتم منشدين اختاروا. انا جاي هنا صح؟ اول واحد جاي هنا صح؟ ايوه بس ابغى اسالكم سؤال. انتم منشدين مني. انا بجرب صوتي قدامكم بسوي اشياء جديدة. يا محمد. انا قد قلت ان وجهك ذا كوع في بيت شعبي ما صدقني. لكن هي شوف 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 هذه من فين جات؟ من كارديال. جمع حق القرية كلها هنا ويصير على خصم جماعي. والله راح يجمع. جاب من النابض جاب شوي لان النخل جايك من يمينك يسارك. وينك؟ والله اتحداك. طيب والله اتحداك. شوف يا عيال شوفها شوفها قدامكم ها. شوف قدامكم ها. ما انت في وجهك هذا. اقرب اقرب. انت لابس فسفوري. اتحداك عليها خصم. حقت الشركة. انكسر الكوب. No this بسبوس مكسور. بسبوس Yes. الله ياخذ ابليسك. يوه يا توام. ايش اللي توام؟ ايش اللي توام؟ ها؟ من انا؟ وين؟ من انا؟ عبد العزيز. كارديال. اوه انا مو قاهرني الا انك انا مو قاهرني الا انك توسخ وماسك مهندس النظافة. وجهك وجه مهندس النظافة. باقي دقيقة بجيب لك شيء، بتجيب الكاميرا بحذفك. انا ما بقول لك شيء لكن كلمة. شوف ابى اقول لك شيء، هذه البدلة ترى تعال تعال عشان كل الناس شاهدين. انت هنا وجهك تعبان. كارديال جاي. مساعد حماد. يا اخي مساعد الالماني. سمعتوه؟ لا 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 يا ابو نيب ركب لها مايك، ركب لها مايك. افا طلع يقرب عبد المية طيري. ولد خالتي. اوه تعدى على والله يا ويلك من الله، والله اللي يا ويلك تعدى. والله تعرف انه فاصل داعش ذا. ايش دخلني؟ تعدى على انتم شهود. لا شركاء القرية كلها. اي والله راح على ممتلكات القرية. يا ويلك يا ويل من الله. ها؟ غترة عبد الرحمن الطيري. يوه يوه ايوه. لا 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 رمى الازهار، لا يهتم بالطبيعة. الازهار. بسألك سؤال بالله، شوف عشان تعرف بس انك غلطان. هذا ايش؟ هذا امانه على صالح الزهيري وعلى من رئيس البلدية؟ بن دفنه. بن دفنه. شوفه هذا اصفطه يا مساعد، والله غلط لانه عهده عليك، صح ولا لا يا راشد؟ اصفطه يا محمد. جاء عبد الرحمن طيري الاصلي، جاء عبد الرحمن طيري الاصلي. لا تلعب حق البلدية. والله ما لعبت فيه مساعد. ما من دفنه خذاه مني وقاعد يسوي فيه كذا. حق المسجد هذا؟ ايه عيب عليك، حق المسجد هذا. صداري راشد صالح زيري انت شاهد. راشد. مرحبا مرحبا يا ليل بعض. بريك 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 بريك، والله بريك شخصية، بريك شخصية. ايش فيكم بالقرية؟ ايش اسمه؟ والله انك ذيب. من خوالك؟ دقيقة، من خوالك؟ شو اسمك؟ ايش من خوالك؟ ايش اسمك؟ مرتد ولا ايش؟ انت تقول من خوالك. طخ لا يا شباب والله بطلت عبد الرحمن طيري. راشد والله فاتتكم جلسه، فاتتكم جلسه هناك على عالمية. مرحبا مرحبا.